سلامت فرماوے۔ جملہ پیا پڑھدا، ہک ہک دروازے تے ونڄݨا۔ ہو سکدا ہے لوگ کیا کرن، ݙیکھ کے دروازے بند کر ݙیون۔ تہاݙے علاقے اچ کوئی ایہو جیہا گھر ݙکھاؤ جیندا بابا ٹریا ہووے تے لوکاں اوکوں پرسہ نہ ݙتا ہووے۔ علی دی زوجہ محمد دی دھی ہک ہک دروازے تے ڳئی ہے۔ دروازے تے ولیا، جیڑھی ڳلی اچ پہنچݨ واسطے جا قدم رکھیا، ݙوہاں سائیڈاں دے لوک دروازے بند کر ݙیون ہا۔ پچھو مولانا صاحب وجہ کیا؟ وجہ اے آ، کیڑھا جواب ݙیوں محمد دی دھی کوں؟ بھائی جانو، صبح توں لے کے شام تائیں صف عزا وچھاویں ہا۔ اڄ تاں کوئی مستور آسی میکوں میݙے بابے دا پرسہ ݙیوݨ۔ اجرکم اللہ، اللہ تہاݙا پرسہ قبول کراوے۔ اس علاقے آلیو، اللہ تہاݙیاں غربتاں دور کرے۔ جیڑھلے بی بی سورج غروب ہووݨ دے قریب ہوویا، میکوں کوئی ایہو جہی غربت آلی دھی ݙسا، جیڑھیاں اپݨے پتراں کوں سݙیندی ٻیٹھی ہے، دھیاں کوں سݙ کے آہدی ہے، او میکوں میݙے بابے دا پرسہ ݙیو۔ اجرکم اللہ۔ بزرگاں، نوجواناں، اگر رووݨا وی سر جھکا کر ٻہویں۔ میں نبی دی دھی دی غربت پیا پڑھدا۔ علی دی زوجہ جیڑھلے کوئی نہ آوے ہا، روزانہ دی بنیاد تے کئی ویلے حسن حسین کوں سݙیا، زینب ام کلثوم کوں سݙ کے آکھیا، مسلمان کوئی نہیں آئے۔ بی بی آکھیا، میکوں میݙے بابے دا پرسہ ݙیو، میں تہاکوں تہاݙے نانے دا پرسہ ݙینی ہاں۔ اجرکم اللہ۔ ہک منزل ودھا، جملہ پیا پڑھدا، بھائی جان کوئی نہیں آیا۔ ٻہوں دناں دے بعد مسلمان آئے، دروازے تے دھک الباب۔ پچھو مولانا صاحب ہݨ کیویں آئے؟ میں تاں آکھاں یا تساں آکھو، آئے ہوسن تیݙے بابے دے ٻہوں ارمان، اساں پہلے مصروف رہے ہیں تیݙے بابے دا پرسہ ݙیݨ۔ نہیں بھائی، نہیں چھپا سڳدا۔ اس علاقے آلو، دروازے تے دھک الباب ہویا ہے، محمد دی دھی نے دروازہ نہیں کھولا، اندروں فضا آئی ہے، کون؟ آہدن مسلمان، کیا کرݨ آئے ہو؟ آہدن جلدی کرو، دروازہ کھولو، اساں علی کوں گرفتار کر لئے۔ اجرکم اللہ۔ آخری جملہ تے زحمت تمام کراں۔ اصرار بلند ہویا، بی بی آہدی حسن حسین دا گھر ہے، محمد دی دھی دا گھر ہے۔ جیڑھلے مسلمان ݙٹھا ہے، اصرار بلند ہویا ہے۔ بی بی فاطمہ آہدی ہے کہ واپس ول آ، میں خود ویندی ہاں۔ جناب زہرا خود آئی ہے در و دیوار دے اندر۔ ہݨ نقشہ میں بݨاوݨا، جملہ آخری ہے۔ پچھے پتھراں دی دیوار آئی، اڳے دروازہ، درمیان وچ محمد دی دھی نحیفہ، محمد دی دھی 18 سالاں دی دھی، محمد دی دھی در و دیوار دے درمیان ہے۔ ٻاہروں مسلماناں دا شور و غل۔ اڄ کوئی مسلماناں دا ݙو یا ترے بندے نہیں، بھائی جانو، 36 بندے مل کے آئن۔ کہیں دے ہتھ اچ لکڑیاں، کہیں دے ہتھ اچ بھا۔ مسلماناں جیلے دیواں بلند آواز ہوئین، بی بی آہدی پہچاݨو، میں اوہا مباہلے آلی دھی محمد دی ہاں، پہچاݨو میݙا بابا۔ جیڑھلے میں دربار اچ آندی ہم، مسجد نبوی اچ آندی ہم، میݙا بابا ممبر چھوڑ ݙیندا، میکوں آپ کریندا پیا۔ بی بی آہدی اگر دروازہ نہ کھولوں، کیا کریسو؟ آہدن مسلمان آہدن دروازے کوں بھا لیسوں۔ بی بی آہدی دروازے کوں بھا اٹھا لیساں، میں بددعا کریساں۔ ہک مسلمان نہیں، سارے مسلماناں مل کے دروازے کوں بھا لائی اے۔ بھائی جانو، اڄ وی تہاݙے علاقے دے اندر اگر کہیں دروازے کوں بھا لڳ ونڄے، کہیں گھر کوں بھا لڳے، لوگ پاݨی گھن کے آندے، جلدی کرو دا، گھر کوں بھا لڳ ڳئی اے، بھا بجھاؤ۔ بھائی جانو، بھریا مدینہ، کوئی ہک بالٹی پاݨی دی لے کے نہیں آیا۔ حسن حسین مدینے دیاں ڳلیاں چ دوڑ کے ودے آہدن، مسلمانو، محمد دی دھی دے گھر کوں بھا لڳ ڳئی ہے، کوئی تاں آؤ، بھا بجھاؤ۔ او بھائی جانو، جلدے ہوئے دروازے کوں، کوئی تاں اے توں روایت سݨی ہووی، ہک ݙو بندیاں دھکا ݙتا، نہیں، ذمہ داری دے نال جملہ پڑھدا پیاں۔ 36 بندیاں مل کے دروازے کوں دھکا ݙتا ہے۔ ایمان نال ݙسو، ہک محمد دی دھی آ، اتوں 36 بندے دروازے دھکا ݙیوݨ والے ہن۔ محمد دی دھی تلے آ، دروازہ میخاں آلا اتے آ۔ محمد دی دھی تلے، دروازہ اتے، دروازے توں گزر کے مسلمان پہنچݨ والی دے ڳلے چ رسیاں پائیاں نے۔ جݙاں علی کوں گرفتار کر کے ٹر ڳئے، محمد دی دھی کوں افاقہ ہویا، ٻاہر آئی ہے، کیا ݙیہدی ہے؟ علی کوئی نہیں۔ اتھ پہنچی جتھ علی کھڑا، مسلماناں گرفتار کیتا ہویا۔ ہݨ میں آخری جملہ، بی بی نے سڄا ہتھ کمربند علی اچ پایا۔ ہک ظالم آہدا ہے، محمد دی دھی دا ہتھ جدا کر۔ آخری جملہ، زحمت تمام کراں۔ ہک ہتھ زخمی ہویا ہے، وت کھٻا ہتھ پایا، ݙوہیں ہتھ زخمی ہو ڳئے۔ جݙاں ݙوہیں ہتھ زخمی ہو ڳئے، بی بی نے سر تے ہتھ رکھ کے، صبت علی مصائب۔ لعنت اللہ قوم الظالمین۔